۽ هو نعيم سيٺ. نوڪر کي حڪم ڏنائين، نوڪر وڃي غريب کي موچڙا هنيا، مار ڪٽ ڪئي. هن غريب ٻيو ڪجهه نه چيو، نه ورندي ڏني، بس رڳي مٿي نيڻ کڻي نهاريائين. مديني واري سائين فرمايو آ ته مظلوم جي آه کان بچجو، ان آه جي ۽ رب جي وچ ۾ ڪو پردو سنڌو آهي ئي نه، مظلوم جي دانهن الله جي عرش کي لوڏي ڇڏيندي آ. هن غريب جيڏي مهل دانهن ڪئي، او ادا، او نڀوڙي وارا، ان ماڻهوء جي آه کان ڊڄجو، جنهن جو الله کان سوا ٻيو ڪير ناهي. ڪنهن جو وڏيري تي آسرو، ڪنهن جو امير تي، M P A, M N A, ادا صوبيدار منهنجو دوست آ، جمعدار منهنجو دوست آ، انهن جو ڀروسو، پر هڪڙو غريب آ، پيرن اگهاڙو آ، جنهن جو الله کان سوا ٻيو ڪير ناهي. ان جي آه کان بچجو، ان جي دانهن کان ڊڄجو. الله اهڙن ماڻهن جي مٿان وڏي شفقت ڪرڻ وارو، وڏو ڪرم ڪرڻ وارو آ. هن غريب دانهن رب جي اڳيان فرياد ڪئي، اکين مان ڳوڙها ڳاڙيندو هليو ويو. هيء ته رات لک پڙهه واري رات هئي، فيصلن واري رات هئي، اڄ ڪو فيصلو ئي ٻيو لکجي ويو. منهنجا دوستو! اهو غريب پينو ته هليو ويو، پر ڪو ڪاروبار وڃي شروع ڪيائين، اچي مال وڌيو، اچي دولت وڌي، اچي ڪشادگي ٿي، ڏينهن جي اندر رب ان کي ڊاهي ڇڏيو. ۽ هو نعيم سيٺ هيڏو لکن جو نقصان، هيڏو ڪروڙن جو نقصان، هيڏو ٽوٽي جي خبر، هيڏو نقصان جي خبر، جاڏو ڳالهه اچي پئي رڳي نقصان جي، اچي خسارو پوڻ شروع ٿيو. ڀائرو! رب ڏيڻ تي اچي پينو کي بادشاهه بڻائي ته مرضي وارو، جي بادشاهه کي پينو بڻائي ته مرضي وارو. الله جي بادشاهي آ، الله جو فيصلو آ، الله جي حڪومت آ، او ادا سنڀالي سنڀالي پير کڻجانء، سنڀالي سنڀالي وک کڻجانء، واحد القهار جي هن ڌرتي تي هن فرش تي سنڀالي هلجانء. منهنجا دوستو! وقت گذرندو رهيو، اڃا سال پورو نه ٿيو آ، ساڳي رات پندرهين شعبان جي آئي آ، اهو نعيم سيٺ مال ويا، دولتون ويون، پئسا ويا، بنگلا ويا، زال کي طلاق ڏئي گهر مان ڪڍي ڇڏيائين، زال چيو مون تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ، مون کي ڇو ٿو طلاق ڏين؟ چيائين بس منهنجو مقدر بگڙي ويو آ، نڪر منهنجي گهر مان. مائي ويچاري عدت گذاري وڃي ڪو ٻيو لکيو ليک ڪيو. منهنجا دوستو سال مس پورو ٿيو آ، ساڳي پندرهين جي رات آئي آ، اهو نعيم سيٺ قسطو هٿ ۾ پنڻ شروع ڪيو آ. پنندي پنندي هڪڙي در تي اچي صدا هنيائين. وڏي ڪا ماڙي ڏٺائين، رڙ ڪيائين، مان ٽن ڏينهن جو بکارو آهيان، الله واسطي ماني ڳڀو کارايو. اها ساڳي صدا جيڪا سال پهريون هن جي در تي منگتي پينوء صدا هنئي هئي، اڄ ساڳي صدا پيو هڻي، مان ٽن ڏينهن جو بکارو آهيان، الله واسطي ماني ڳڀو کارايو. منهنجا دوستو مائي گهر ڌڃاڻي ماني کڻي آئي، اچي فقير کي ڏنئي. جيڏي مهل مائي جي نظر ان پنڻ واري تي پئي ته مائي جي دانهن نڪري وئي. رڙ نڪري وئي، دانهن ڪري پٽ تي ڪري پئي. مڙس ڊوڙندو آيو، گهر واري ڇا ٿي ويو، ڇو رني آ، ڪا فقير بي ادبي ڪئي، گستاخي ڪئي، ڇا معاملو ٿيو؟ چوي ٿي او گهر وارا، اڄ مون پنهنجي رب جي بي نيازي ڏٺي آ، الله جي قهاريت ۽ جباريت ڏٺي آ. رب جي بي نيازي ڏسي اڄ مون کي روئڻ اچي ويو. توکان اڳ ۾ منهنجو نڪاح نعيم سيٺ سان هيو. وڏو مالدار هو، وڏو دنيادار هيو، ڪروڙن سان کيڏڻ وارو هيو. اڄ انهي نعيم کي پن تي ڏٺو. ڀٽائي ٿو فرمائي ته سائين تون سبحان توکي چارو نه آهي چوڻ ڪٿي وسندڙ شهر ويران ڪرين ڪٿي وسائين واهڻ. ڪن کي پالين پالڪين ۾، ڪن کان پيهائين پئه، ڪن کي دان نه ڏين هڪ دمڙي، ڪن کي مايا ڏين پيو مڻ. تيلاهون تاهڻ ٿا ڏڪن لڱ لطيف جا. منهنجا دوستو لطيف جا لڱ ائين ڪونه پيا ڏڪن، رب جي ذات بي نياز آ، بي پرواهه آ. مائي روئي چوي ٿي او منهنجا گهر وارا، اڄ پنهنجي اڳئين مڙس نعيم کي پنندي ڏٺو اٿم، رب جي بي نيازي ڏسي مون کي روئڻ اچي ويو آ. ته انهي گهر واري چيس، او منهنجي زال، انهي کان اڃا وڏي عجيب ڳالهه ٻڌايانء، اهو پينو مان آهيان جنهن کي اڄوڪي رات ۾ تڙائي موچڙا هڻي ڌڪاري ڪت ڪڍيو هئئي. او منهنجي توبه توبه زاري آ تنهنجي ڪئي ڪئي ريت قهاري آ منهنجي توبه توبه زاري آ تنهنجي ڪئي ڪئي ريت چئو صلي الله عليڪ يا.